دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاہ کہ منی توار شمارا سر بوگا انت، دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، گوستگیں روچاں ما توارد و سرکا ءِ باروا گپ جات۔ ما کہ استیں دگہ یک گپے باز جاگہ ونت ءَ، یک اصطلاحے ادبی آمد، دو اصطلاح، آمد و آورد۔ گوشنت کہ فلانی اے شعر کہ استیں، اے آمد ایں یا فلانی اے شعر آورد ایں، اے آورتگین ایں یا اتکگین ایں۔ نوں ما اشاں چاریں کہ اے چی ایں؟ اشانی باروا مئے زانتکار چی گوشاں؟ آہاں چی چی مثال کہ استیں داتا؟ آورتگین بزاں آورد و اتکگین آمد، اے دو شعری گالبند انت۔ افلاطون ساچشت ءِ ازم ءِ تہا ہمے لیکہ ءِ منوگر ات کہ یک ہیالے یا چیزے ترا وت وتی نیمگا بکشیت۔ آئی ءِ نزا شاعری یک انچیں ساعتے کہ مردم آئی ءِ تہا گار بہ بیت و وتی عقل و زانت ءَ پہ دمانے بشموشیت۔ شاعر ءِ ارواہ دیویانی دست ءَ انت۔ اے لیکہ ءِ مول و مقصد اتکگین بزاں آمد انت۔ ایشی ءِ برھلاپ ءَ بازیں نگدکار ازم ءَ سماہی بزاں ارادگی و پہ شیم و رہبندیں وڑے ءَ صرفی و نحوی کارے لیکیت۔ ہمک ازم بنکی دروشم ءَ یک سماہی و ہنرکاری۔ صرف و نحو شرپمنداں ہما زانشت بزاں علم انت کہ آئی ءِ تہا لبز و گالردانی جوڑشت، پرشت و پروش و آہانی گوشگ و کارمرز کنگ ءِ رہبند گوشگ بیت۔ آ صرف و نحو بیت۔ اتکگیں بزاں آمد۔ بزاں شاعر ءِ مجگا انچو اناگتی ہیالے بیئیت و آ نبشتہ کنگ بہ بیت۔ آورتگین بزاں آورد۔ گوں مزنیں پگر و جیڑگی ءَ شعرے نبشتہ کنگ بیت۔ آورتگین۔ آورتگین ءِ باروا کہ استیں، لبزانکی گالبند ءِ تہا اے آر داد تاکدیم 13 ءَ نبشتہ کنت کہ اتکگین ءِ چپ انت، وہدے لچہ کار پہ زور، پہ نیت و ارادگ، چرت و پگری ءَ رند کہ چیزے بنبیسیت، آئی ءَ را آورتگین گوشنت کہ باز برا شعر ءِ ازم ءِ زانتکار چرت جتگیں و آورتگیں شعر ءَ عیبے سرپد بنت، پرچا کہ شاعر نندیت لبزاں چنت و نز کاریت، رد و پیشرد جوڑ کنت۔ گوشنت کہ شعر ہما انت کہ وت بیئیت، بلے نی اے گپ پشت نہ کپتگ۔ آورتگین و اتکگین دو تب انت۔ شعر ءِ شعر بوگ المی انت، کسے چرت جنت یا بے سمائی ءَ کاریت، ایشی ءَ بستارے نیست۔ اتکگین بزاں آمد، اے شعری گالبندے۔ افلاطون ہم گوشتگ کہ شعر چہ درنگیب ءَ کیت، مردم ءِ کہ ہوش روت نی شعر کیت، داں آئی ءَ وتی سما و زانت گور انت، شعر آئی ءِ نزیک ءَ نئیت۔ لہتے شرگدار و شاعر ہمے گوشنت کہ شعر یا شاعری سما و ہوش ءِ چیزے، دانکہ ہوش و سما نہ بیت، شعر نبشتہ کنگ نہ بیت۔ اتکگین کہ ایشی ءَ فارسی ءَ آمد گوشنت، چو کہ باز برا شاعر گوشنت، منا اے شعر آمد بوتگ۔ بزاں بے چرت و جیڑگ ءَ اے شعر اتکگ و من نبشتگ۔ بلے تب زانشتکار، نفسیات زانت گوشنت کہ اے ہیال و گپ پیسرا چہ دل ءِ ہندیمیں دراں است بوتگ۔ موہ نہ رستگی کہ وتا درا بکنت۔ مرچی اناگہ پہتو بوتگ و کپتگ۔ اتکگین ہما شعریں کہ اناگتا شاعر ءِ دلا بیئیت و بے چرت و جیڑگا شاعر اشیا بگوشیت۔ شمس الرحمن فاروقی ءِ گوشگ انت کہ شعر میں آورد ہے کہ آمد، اس کا فیصلہ اس بات سے نہیں ہو سکتا کہ شعر بے ساختہ کہا گیا یا غور و فکر کے بعد۔ آورد اور آمد شعر کی کیفیات ہیں، تخلیق شعر کی نہیں۔ بازیں نگدکارے ہمے گوشگ انت کہ ہما شعر کہ گوں بے چرت و جیڑگ ءَ نبشتہ کنگ بیت، آئی ءِ شیرکنی ءِ تام وشتر انت و ہمے آمد گوشگ بوتگ۔ و ہما شعر کہ گوں چرت و جیڑگاں نبشتہ کنگ بہ بیت، آ آورد انت۔ بازینے اے درور ءَ ہوں دنت کہ ہما شیرگ کہ چہ انگور ءَ وت پٹیت، آ چہ آ شیرگ ءَ گیشتر تامدار بیت کہ زور پرنچگ و در کنگ بہ بیت۔ بلے باز وہد ءَ گوشے دل اے گپ ءِ منگ ءَ تیار نہ بیت۔ اول و اے درور کہ دئیگ بیت، اے لیکہ ءِ برخلاف انت کہ ہما شیرگ کہ وت انگور ءِ درچک ءِ سرا پہتو بیت و پٹیت، راستے کہ آ تامدار تر بیت، و پہ پہتہ بوگا ہمے انگور وہد جنت، بلے چرے درور و لیکہاں در ابید ہما شعر گیشتر پر اثر و وش و زیبا بیت کہ آ گوں پگر و ہیال و جیڑگیا نبشتہ کنگ بیت۔ چو بوت کنت کہ بازیں ہیال شاعر ءِ مجگا چہ پیسرا جاہ اش کتگ۔ وہدے کہ شاعرے ءَ موہ رسیت، تاں ہمے ہیالاں گوں لبزانی مورگاں کمائیت۔ شعر ءِ تہا دو ارزشی ئیں چیز باں، یکے ہیال، دومی لبز۔ ہیال بوت کنت کہ اناگتی شاعر ءِ مجگا سر بکشیت، بلے لبزانی پوشاک ءِ گچین کنگا شاعر الم وہد جنت۔ اے بوت کنت کہ یک انجینئرے بجیڑیت، یک برز و بالاہیں ماڑی یے جوڑ کنگ ءِ نقشہ آئی ءِ مجگ ءِ تہا جوڑ بہ بیت، بلے چوش چون بوت کنت کہ گوں نقشہ ءِ جوڑ بوہگا ماڑی چمانی دیما مک بہ بیت۔ سنگ و پارسنگ و رد و پیش ردانی گٹ و گراں چہ زندگ و سلامت درآہگ و پدا دل تبیں لبزانی گچین چوشیں ارزانیں کارے نہ انت۔ اگاں یک روچے ءِ کار یک ساعتے ءِ تہا کنگ بیت تہ آ لپش بیت۔ ورجل اے باروا گوشیت کہ وہدے آئی ءَ شعر نبشتہ کت، تہ بازیں رنداں آئی ءَ بر و برین کت و آئی ءِ گوشگ ات کہ شعر انچو پلگارگ بیت کہ انچو مم وتی بدصورتیں چک ءَ چٹیت، چٹیت و پلگار کنت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ہاوند ءِ میار و باہوٹ۔ History maker Balochi.